باجنه بێگومان کاڤلیە جیهان هەستن مرۆڤان jî derxwemînin kavil dikin. Gundên êzîdiyan jî bi valahiya xwe dilê mirovan diferetînin. Gundê bacinê jî yek ji van gundan e ku bêkesî û stûxwariya xwe dil li me kir atêşgeh. Berî ku bê valakirin nêzî 300 mal têde hebûne. Nüfusa gund nêzî hezarê bûye. Dîroka avakirina gund nediyar e. Lê bi qasî şêniyên gund dibêjin gund ji hêla mala zêdê hatiye avakirin. Gund ji sê malbatan pêk tê. Van malbatana ev in: Mala Zêdê, Mala Osman, Mala Dermo. Navê gund ji ba û cin tê ku bi wateya xwe jî warê cinan e. Lê di derbarê dîroka navê gund de tu agahî tune. Gund ji Mêrdînê 76 kilometre, ji Midyadê jî 7 kilometre dûr e. Gundê Dalîn û Kerşavê jî berê êzîdî bûne û di dû re bûne misilman. Ji birî va gundan çend gundên êzîdiyan jî hene ku îslametî qebûl nekirine û li ser baweriya xwe mane. Berî ku gundî ji gund koç bikin, debara xwe bi çandiniya zêviyan û razan û xweyîkirina ajalan dikir. Gundî ji ber piskirêkên sosyoekonomîk di salên 1980yan de dest bi koçê dikin. Şêniyên gund niha bi piranî li Ewropa dijîn. Niha di gund de du sê mal hene û ji bilê wan jî koçer li gund dijîn. بهاتناوە ئەس gelekî îro kêfxweş im got hûn hatina gundekî êzîdiya û lekolîn kin û hûn filîmê wê kişînin û hûn di televizyona bidin weşandin, bi dinyayê bidin naskirin. Ez gelekî spasiya wekim û hûn bi xêr hatin ser çava hatin. Ez navê me Ferhan. Ez ji vî gundî me, ez vî gundî ji dayîk bûme. Ez Ferhanê Qero bêjinê malbata me, bavkê me em botoka ev mehela got hûn bînin hemî ya pismamê me malbata me ye. û avakirina vî gundî dîroka wî gelekî kevna. Ez nikarim jê xeber bidim, ez bêjim hevqa hezar salê wê koçê bûye êzîdî li vê derê jiyan kirine. û birazî ez gelekî memnûn bûm îro bi hatina we, ez gelekî kêfxweş im. Malbata me em ji hêla Iraqê em hatina, li gora gotinê em ji hêla Iraqê em hatina, li vê derê em cî bûne. Bes wextê em hatin vî gundî
ایزیدی بریامه تیده بون جیرا دبیجن مالا زیده فامیلا مالا زیده و مالا درم و اوزمانا سه باف دوی گندی دبون لی آول گند اولارک گو ام لسر لکولین بکن گندی مالا زیده بریا مالا درمو جی و مالا اوزمانا جی که اف انسان دوی گندی دبون خوارزی جشد ما بری گلک خوش بون کرمانجی مجی زانن و لوی هریما مدیادی پیشش گندی ماهنا کفناس کوچان خرابیا طاقا کیوخ باجن هما گندی هری مزن باجنا باجن اش گندی ایزیدیا بتوا مصرا و نافدارترا ناوی باجنی هیا براستی خودی خوارز تاریخ 85 دا کوچا گند دست پیکر بریا مد هفته و نهادا چند انسان مچون لی نگو تبی بمالباتی ولو وکا ایشی اولارک چون آلمانیا فقط کوچ بریا وی گو دست پیکر اد 85 دا از یک جوا انسان بوم گود 85 دا اجوی داری از 84 هیوا 11 از درکتم 85 دا مل آلمانیا التجا کر خودی خوارزی بری گو ام لوی داری ام گند بردن 300 مالی باجنی هبو ام گندی 300 مال بون آنا الحمدلله اوروپا ام گهانا نزیکا 1000 مالی وقتی ما اف قصرا گند آوا کر ام 800 و تشتک بون مال ایرو نزیکایل 1000 مالی کریا گندی باجنی دو گنده جبو عبادتان جه دعای نینه جبر زختین گندین در دوره گندیان عبادت و دعاین خواه بدزی لمالین خواه دکرن ددمک زوده مسلمانان لگند آواهیک آوا کرنه جبو مزگفته لگل ایزیدی ین قدیم او قبول نکرنه دو گنده بویرک نخوش دقومه و کجری چه دبه حتی دو سه نفشانجی اف کجری ددومه لی آخر میرخاسک بناوی حیدر حمده جبو آشتیا گند قاصد کره خواه دبخشینه و داوی لوی بویرا نخوشتینه بسایاوی و حسینو آشتیا گند ساز دبه جه دعای گول ویدری بریا گم قصری چیکن نا جبرگو عبادتا ما یساق من نکاری بو بسربستی ام عبادتا خو ما هر یکی مد مالا خود ما عبادتا خود کر تیکلیه ما و کرمانجی در دور ما گل خوش بون نها جیرا بیجن دالین و کرشاف اب پسمام منا و زیده جی که ام پاراستن حقارت گوبه تا سر گند شخصی واهر جو گندی ما قبول نتکر ادهیلا مسلمانی دم بیجن گوچه ببوا
خوتها بيمت كرن ام باراستن هري خوارزي او تربا قوب وهردو التربية الجم قبي او دبيجن تربا خاني وملكاني خاني وملكاني بعسلي خوديه في قندي بونج مالا زيدينا او انسان اللي قورا قو ديروكو تاريخي جهان دياما بيجن دوي نقبا مو كرشافي دا اللي ويدري باسكوفي آها سر سيتلا خاني وملكاني آدوتن براكي وان هبو باريكي هفراشيجي اشخوهي خوكر قو عجبا حيواني متنن و اف شير وماستي ميقو خوهي متينن جبوتشيا وشكوتينن اللوان بو جاسوس برنجكي نباشت هيلا خوهي خودا فكري اللوان بو جاسوس بيجن وقتي قو پس ها سربيريه و خاني و ملكاني پس دوتنا وان دست بيكرن بري وان تفنق آوید بزنال سرسي تلي كشت بي هر دو خيشكا بحفرا قو چاوه تدركوه بيت كود نيشان جيبه و يكا تنبي دو يعني زيدبونا تا جمال باطي چه نبي انا خوارزي او دعا قبليا براستي جي كيش في مالباتا ما يعني كس نبو يا شاده هي دوا زمان بصدي صالا كس نبو يا شاده قو چار مالي وانشي بوبن بولوش طرف کو دي زيده نابن زيارتا ما ميراف هيا ام دبيجن ميراف او زيارتا قوة ديماني ويز باورم وقرتن او حفتيكي ججناوي هيا حفتيكي بهاري هيا وحفتيك بايزي هيا ججنا ميراف وقتي قو ججنا ما قو جماعي وقتي قو دچه دبو حفتيكي داهولو زرنا خوارن وفقوارن اف سردوري مدهاتن كيف كرن و آخوارن و وخوارن پشتی حفتی که بلا بونا بچونا مالی خو مالبات ما منافدارش برگو ام باو ام سه برا دوی گندی دبون پشتی و مالا زیدی و مالا درمو سروک ما مالباتا ما و مزن ما شبری بو شبری ایسلی دبیجنه او مزنه مبو و برازي دوی محلا قو نهات تبيني مقو اب مالباتا مايا ام من درا مقابلي و او مزنه ما في مالباتي بو او من درا مزنه ما في مالباتي بو اگوتني حليكي خلف خوارزي تبكي انكي انساني كرد جميرخاسا خالي نابل ميرخاسي وان ايروجي كي ميرخاسي وان هنا ايروجي باشي وان هنا نها ام پسمامي هبون لي كشتن كد نقابا ما نيزيكا 85 سال 9 سالي كشتنا ما بردوام كر نها الحمد لله چوك شكر او تشت متبا بحرديت بردايا و امو قديخ والهفاتنا و او تشت نقابا ما دركتيا براستي نياري فلان دفي قنديدا نمايا ام ويجي كي قالكي كيف خوشن وبسايا خدي وسري جاميري وكا وكتن اورتا ما ومجي مخاطر داوان وام الهفهاتن لي سري الهفهاتني وسلعة في قندي قو بشتي نوت صالي تشيبو رحمة خدي المريه و حيدر دبيجن حيدري حمدي ها او خانيه ها المقابل قو بيننا او ايويا روجا داوي قو كريويل داوي هات كشتن قو وكا المان و اوروبي بيجن شتوب
گو از نما قبول بکم گو دجمنایت وی گندی دا بمینه برا کوری مخاطره وی گندی بی اسرتا ولات خوارزی تجار اجدلی ما ندرکوی و نه ام ولاتي خوشبیر کن و ام وکا ملت ایزیدی زاروک ما شیره گل ولات اوروبا مريجي ام وي جنازه خو جارد راهيجن وي جنازه ام تين الاخا خوا دبنیا گوند گورستانک کevin û li baniyê gund jî goristanek nû heye. Li ser kêlên goran ji bilî motîfên melekê tawûs û rojê wêneyên miriyan hene. Ji ber ku di baweriya êzdayetî de ji bo ronahiyê girîngiyek mezin heye, find û fanosên li ser goran jî bala mirovan dikişîne. Di goristana nû de cihê şînê jî heye. Dema cenazeyek çêdibe, gundî li vir şîna xwe digirin. اگر جنازه ماش اوروبا ما امی آخا خوشش بیر بکن اگر جنازه مصبا نه وی داری زارو کامل گول اوروبا بویا نممکونا گو بی سروی آخی معناتا گو موالات خوا مجبیر کن و ما بردا اشخوارزی خوربیشم قیمتا مرنا ما براستی از باور ناکم دت بشری دا و دت ملتی دا بقای میرے ایزیدی گو کار بے قیمت بدے مری خیر و خیرات الپای مری بدے حمرے مہات 650 مہی منا دیتیا ام قیمت زیادہ دن مری اجبوان دا قنالا وریا قنالا وا از گلک سپاسیا خوش وکم دا ریا وی قنالی دا از هیوی و رجا گو اجگندی خوکم رجا منا پر گران بوها گو گندی ما ام وگرن گندی خوا ام گندی خوا آوا بکن ام وی گندی شوق کی بدنی و ملت ما نملت بری مایا گرکا گندی ما جی زانبن کرمان جی ما نا او کرمان جی بری کی چھ بیجی برا بیجی وقتی گومتین وی آخی ام دنا ملت خوا دا پر قیمتن و قیمت زیده جی که دن ما براستی و چه آلی کاریا گو جوانکتے جی کے اجمارا کن ام خوازن گو گندی ما وگرن ولات آوایی خوچے کن وی گندی آوا بکن خوشی کے بکن وا گندی ایزیدیا براستی گو تکلوے وا گندی ایزیدیا گریے مروفتے ضلع میں گو پاری کی شوتا وی ولاتی پیرا بے گو کوے وا گندا بگریش جوا گندا درد کوي هیویا گو اسکم گندیه ما وگرن گند آوا بکن ایزیدیه مب توایی نگو گندیه مب تنه ایزیدیه مب توایی گو ام وا گندا بدن آوا کرنے و جاری ده ام خاطر و قیمت کی بدن خوشی و ام بدن گندی خوا و نتوا خوشی وەک هەر وارێک خاڵی گوندێ باژنێ ژی لە بەندا شێنیên xwe ye
بهێڤیە ڕۆژێن کو گوند شێنتر ببە. ئاخ وەلا تۆ